بوادي. اخ يا مكس لو تطيح بيديني. قائمة البلاك ليست عندي كان مكتوب اسم الأخت سالي العوضي، شطبنا عليه. باقي اسم مكس تجيبه الأيام، ما جاء الحين يجي بعدين. فوالله عليكم هذا الله يطول بعماركم ما ياخذ حقه في الدنيا، ما آسف ما يستحمل ان حقه يروح. شفتوا اللي مرسوم بالطوفة هذا سكوربيو؟ شفتوه هذا؟ هذا لا يحقد، لا يحقد، يعطيك بالذيل ضربة كذا، لا يحقد خالي والله. انتبه من العقرب، انتبه من العقرب. أرحب ناصر. يا مرحبا ومسهلا. هلا ناصر. هلا والله. يا هلا شلونك وسهلا. ناصر؟ شكله وقتي جاء او جيت بوقت غلط. لا عفا عليك، منور. خاف تلعبون جولة ولا شيء. لا لا لعبنا جولة. بالعكس رباعي. قبل شوية كنا نلعب شو اسمه، حكمته يغني ما شاء الله صوته يخبل. من هو؟ عبد الله. عبد الله من هو؟ اللي معانا بال team. اخونا عبد الله، يا مرحبا يا ابو عابد. هلا حبيبي. خلاص هلا بجيب والله. فريقي، انا بجيب فريقي. يلا جيب فريقك ناصر، جيب فريقك. والله اللي جبت. والله اللي جبت يا comment. والله اللي جبت يا comment. هلا السلام عليكم ورحمة الله وبركاته. شباح. والله عليكم. ارحب يا ناصر، ارحب. نور التيك توك. لا لا نور، خالي هلا والله خالي بالشيخ. نزل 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 الكاميرا، نزل الكاميرا، خلوا يشوفونك الناس. اعرفكم على ملك يا اخوي عبد الله ويا اخت نارو، اعرفكم على ملك التيك توك اخونا شباح من السعوديه. على راسي والله. بعدك الله يبارك. يا ناصر ويا شباح، اعرفكم على اخونا عبد الله ومخرجنا ملك التيك توك همين. لا عاد الملك واحد، الملك واحد، شباح الملك يا حبيبي. الله يبارك. ما يصير. حياكم الله يسعدكم يا رب. استحى استحى شباح. زين والله ميت من الخجله. نارو اللي اوله شرط، انا والله بدر ولا قصور فيه ما اعرفه، لكن ان شاء الله اني امون عليه سنتي. اللي اوله شرط اخره نور، تمام؟ طيب. تجين عندي تنسجنين 500 ورده، الحكم الاول. تمام؟ من عيوني ابشر، هاي قبل هاي. لا اذا فيها ابشر. okay. خلاص okay، جولتين ها؟ ابشر تم. اسمع كبسه وشيره حق ربعنا. شباح. هلا والله. عليهم يا شباح. تكبيس يا عيون. شباح طحت لك ضد بعض. لا عجباني team. انا اللي بطل team ك انت. تكبيس يا وين عيون. الغيبه يا رولكس؟ شباح اسمع الاغنيه هذه، اذا شغلتها ما خسر. اسمع طحت فيها جديده. يا جماعه. هي شنو هذا؟ شنو هذا؟ اخو نايف. يا جماعه تكبيس و share يا جماعه، يبون لي هي نارو انا مع شباح. مو ما ادري انت دزيت. اخو نايف لا اغلق اغلق. فصله فصله، انا مع team ي، مع team ي، مع عبود. اخو نايف اقول شباح ليه يلعب العكس؟ يلا اغلق اغلق. صدقني صدق اغلق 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 جات على ذي. اغلق. اخو نايف صدق شدني مضيع. يلا. شلون نغلق يا جماعه؟ اغلق اغلق. شكله ناصر داخ، ناصر ايش فيه؟ يا شلون نغلق؟ شلون؟ هسه اي يا يلا يا جماعه ممكن تشير. شباح والله ما اخليك اخو نايف. يلا جولتين ها. تكبيس يا عيون و share. اطفئ اطفئ comment. لا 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 هذا تكبيسنا. ننام ننام comment ننام. قولوا لي ننام ننام والله. ايه ايه يا ملك حميد. اي ما يحكمنا احنا، اكيد بنفوز. تقول احنا نحكمهم. لا التكبيس نار اللي عندي بالله، التكبيس نار. شباح من زمان ما سحبنا سهم. تعالوا. اللي عندي بالله تعالوا تعالوا. خلا خلا بالدبل. هايكم وهاي تكبيساتكم. تكبيس تكبيس تكبيس. guys حيكم وحنسيكم زهراء يا زهراء. يا شدوا على تكبيس و share و like، شدوا على تكبيس و share و like، ربي يسعدكم. على التكبيس وعلى ال share سريع. ال guest حفله، الاحكام حفله اكثر. عسل، بس يجي انتبه بورود من اشخاص مختلفة، okay؟ بعد ما اوصيكم guys، الجولة لا تروح، share و like. ما جاء ال double صح؟ share. خياي، والله اعرف منه خياي، خياي والله 1-9. تسمعيني؟ thank you مصطفى. تسمعيني ولا ما اعطيتني mute؟ هنا اعطيك. عبالي ما اعطيتني mute. ها double يا ربع، تهاوشوا تهاوشوا، ها الفريق اللي الثاني. وردة عندي، روح يجيب عندي. 46 ورده. ناصر حاطة اغاني، ما اسمع، خليني اسمع، بدأ اسمع. خياي في طبع النهر خياي صاف وما قدر يا حور في دولي منك الماس تلمع غيرتك الروح ترخص لي صدق وحز اشواق هذا حسابي وقدامي ما حد ما عرف طبعه، هذا الغالي هذا العالي انا حبيبي طلع، هذا حسابي وقدامي شكور. حد ما عرف طبعه، هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه خياي سلمى وحكي خياي يا بعض دبل. الشهر بكم نردهن والعال باسمك ينحصد شلون دار وقتي وقتي وياي. شباح. ايوه هلا. قلنا جولتين صح؟ ايه صحيح. زين، لا في وقت ترى، score عادي، لا هم ضربوا ولا احنا ضربنا. خياي صاحب ما يزل خياي. صاحب ما يزل. غاسلهم غسل خياي يا حزام الظهر لولاك ما يوصل خبر شيال حملنا وقع تسوى المشى. تكبيس يا ربع، تكبيس و share. هم تدرون صح حكم اذا فز. خياي غاسلهم غسل خياي ها؟ يا حزام اتوقع صراحه حكم ان شاء الله. ما يوصل خبر. بس حكم. انا بحكم على نارو، انت بتحكم على من شباح؟ بحكم على نفسي. خلنا نفوز يا ولد، خلنا نفوز. هذا الماي. تكبيس يا عيال، تكبيس. لك دمي ولك روحي والله بقوتي شاهد خيال سلمى ومو حكي خيال. يا ربع، من اللي كتب بال comment خياي؟ ينبتشي البتشي كشاف فيك من الردة والعال باسمك الحصن. والله ال score ولا شيء ولا شيء. اي اعطوني مثل الاغاني هذه يا ولد تصحصح. خلاص الاغنيه هذه فال خير. MS. خياي في طبع النهر خياي صاف وما قدر يا حوت بدول يمنتك الماس تلمع غيرتك الروح ترخص. يما العقرب لا تقرب يا سعاد. نشوان خياي في طبع النهر خياي صاف وما قدر يا حور بدول يمنتك الماس تلمع غيرتك الروح ترخص. آخر 30 ثانية. صدق وحزة شوي هذا حسامي وقدامي ما حد ما عرف طبعه، هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه. آخر 20 ثانية. وقدامي ما حد ما عرف طبعه، هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه خياي سلمى ومو حكي خياي يا البتشي كشاف بيك من الدهن والعال باسمك ينحصد لو دار وقتي وقتي وياي. زين السيل، مرحبا يا السيل مرحبا. يقولون العرب السيل ما يبطي الا من كبره. مرحبا مرحبا باللي حضر. خياي. يا مرحبا يا السيل يا مرحبا. غاسلهم غسل خياي يا تعلمنا الحياة الا نستسلم والسيل موجود. الخبر. يا الربع. لينا وقع. comment، طلب بسيط بس، نبي نوصل 3 مليون تكبيسه بالجوله هذه. تكفى لا تقول لي ما اقدر، لا تقول لي اصابعي. هلا. ابن العم شباح. تسوى المشى المشى والجار. موجود موجود. قل لهم الملف تسكر. ارحب يا ابن العم. كنت مع بعض. ابي 3 مليون التكبيسه، تمام؟ كركم. يلا مع بعض. والعال باسمك ينحصد تتشايد. يا الربع كلكم في ال double مع بعض. صدق. مع بعض. لو ارحب يا ابن عمو. جاي خياي خياي. تكبيس تكبيس مع بعض يا الربع، كبسه. ولد عمي مجنون ما يعرف كبسه يا double. الربع، تكبيس. ما يعرف double. خياي سلموا حكي خياي ينبت البكي كشاف فيك منرده والعال. الصفران مجنن، الصفران. تتشايد. الويبار مجنن مجنن الويبار. وياي خياي. ارحب يا ابن عمي، ارحب. خياي ينبت. نور البث يا ابن العم، نور. فيك منرده والعال. يا مرحبا يا كركم، يا مرحبا. تشايد وبالعصد لو دار وقت وياي، هذا عيوني وضوى عيوني، هذا ما ترك ربعه، هذا الزلمه واخوه. ريحوا ريحوا، لا حد يكبس، لا حد يكبس. حد يرجعه، هذا عيون وضوى. ان كان لي غلا عندكم يا comment، لا حد يكبس. ارتاح ارتاح. هذا الزلمه ارتاح. واخو خيته لو هد. الصفران احضروا. ارحب يا ابن العم. مو حكي خيال ينبكي البكي كشاف بيك منرده والعال باسمك ينحصد لو دار وقت وياك. ثابتون على العهد، 1-9، شكرا. خياي في طبع النهر خياي صاف وما قدر يا حوت، فدوى يمنتك الماس تلمع غيرتك الروح ترخص للاخو. اخو نايف ال double ما جاء، قسما بالله قلت باقي 20 ثانية تخلص الجولة. صاف وما comment ال double ال double. فدوى يمنتك الماس تلمع غيرتك. ترى يرجعون في ال double والله. ارحب يا غياب. 43 وردة. شوي هذا حسامي وقدامي ما حد ما عرف طبعه، هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه، هذا حسامي وقدامي ما حد ما عرف طبعه، هذا الغالي هذا العالي انا حبيبه وضلعه. خياي سلمى ومو حكي خياي ينبكي البكي كشاف بيك منرده والعال باسمك ينحصد لو دار وقتي وقت وياي يا يا لو دار وقت وياي خياي حكي خياي ينبكي البكي كشاف بيك منرده والعال. والله يستاهل شباح. اضحك يا الشبحي اضحك. لو دار وقت. اضحك يا الشبحي اضحك. جميل عافية، تستاهل كركم. هذا الزلمه. كركم يا ابن العم، الله يبيض وجهك، الله يبيض وجهك، الله يبيض وجهك، اللي ما انت مقصر مع احد. قسما بالله يا ولد عمي والله انك رفعت راس، رفعت راس للويبار كلهم، اي والله. هذا عيون وضوء عيوني، هذا ما ترك ربعه، هذا الزلمه. لا لا شباح، وين السهم؟ هد ما حد يرجعه. ارمي والله والله الدم. خيال ينبكي البكي. 1 2 3. ينحصد لو دار وقت وياك. comment وين علمتوني على الاغنية هذه؟ والله ما فكها في كل جولة. خياي صاف وما غدر. وين طيحتوني على الاغنية هذه؟ وليمنتك الماس تلمع غيرتك الروح ترخص للاخو صدق وحسن شوي خياي في طبع النهر خياي صاف وما قدر يا.